السلام عليڪم پيارا ساٿيو، مان توهان جو خادم همدرد جانوري. اڄ اسان کي منهنجو غزل ڪراچيء کان اسان جي پياري دوست اعظم جانوري چونڊ ڪري موڪليو آهي، سو توهان دوستن جي اڳيان پيش ڪيون ٿا. ان کان اڳ ۾ اسان جي هن چينل کي سبسڪرائب ڪيو ته جيئن بهتر کان بهتر شاعري توهان تائين پهچندي رهي. سو غزل توهان جي اڳيان پيش ڪيون ٿا، اميد ته پسند ايندو. هن ساهه تي ويساهه ڪجي ته ڪهڙو ڪجي؟ هن ساهه تي ويساهه ڪجي ته ڪهڙو ڪجي؟ ڪنهن چلولي سان چاهه ڪجي ته ڪهڙو ڪجي؟ اها پڪ اٿم ته هو پرچي وري رسي ويندو. اها پڪ اٿم ته هو پرچي وري رسي ويندو. ڪجهه گهڙين جي لاء ٺاهه ڪجي ته ڪهڙو ڪجي؟ هن ساهه تي ويساهه ڪجي ته ڪهڙو ڪجي؟ جنهن جملي ۾ خوشبو ۽ جنهن سٽ ۾ ساهه ناهي. جنهن جملي ۾ خوشبو ۽ جنهن سٽ ۾ ساهه ناهي، ان لفظن تي وهه واهه ڪجي ته ڪهڙو ڪجي، هن ساهه تي ويساهه ڪجي ته ڪهڙو ڪجي. ڪلر ڌوڪن جو اعتبار جي ديوارن کي لڳي ويو، ڪلر ڌوڪن جو اعتبار جي ديوارن کي لڳي ويو، ڪنهن تي وشواس اي الله ڪجي ته ڪهڙو ڪجي. هن ساهه تي ويساهه ڪجي ته ڪهڙو ڪجي. همدرد هت ڪير به ڪنهن کي ڪونه ٿو ٻڌي. همدرد هت ڪير به ڪنهن کي ڪونه ٿو ٻڌي. اهڙي روين تي اتساهه ڪجي ته ڪهڙو ڪجي. هن ساهه تي ويساهه ڪجي ته ڪهڙو ڪجي. ڪنهن چلولي سان چاهه ڪجي ته ڪهڙو ڪجي.